ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 1-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ھازىرقى دۇنيادا، يەنى جۇڭگوغا مۇناسىۋەتلىك ھالدا ۋىرۇس، ئۆپكە ياللۇغى ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى مەسىلىسى. تۈنۈگۈنلەردىن كېلىپ، يېتىپ كەلگەن خەۋەرلەردە، ئەگەر ئالىملارنىڭ دېيىشىچە، ئەگەر مۇشۇنداق تەرەققىي قىلىدىغان بولسا، 2-ئاينىڭ 10-كۈنىگە يېتىپ كەلگەندە، 250 مىڭ كىشى كېسەل بىلەن يىقىلىدۇ جۇڭگودا، دېدى. تۈنۈگۈنلەردىن كەلگەن خەۋەردە ھازىر نېمە، شاڭخەي ئىككىنچى ۋۇخەنگە ئايلاندى، دېدى. ھازىر جۇڭگودا تەخىرسىز، جۇڭگودا جىددىي، جۇڭگودا ھازىر مالىمان. يەنە مالىمان دېگەندە، يېقىندا يەنە ئامېرىكىلىق بىر پروفېسسور، دوكتور، يۇقۇملۇق كېسەللەر تەتقىقاتچىسىنىڭ جۇڭگوغا ۋۇخەنگە دەل مۇشۇ پەيتتە بېرىپ، تەكشۈرۈشىدىن كېيىن، ئامېرىكا ئاۋازىغا ۋە باشقا مەتبۇئاتلارغا سۆزلىگەن سۆزىدە، ھۆكۈمەت بۇ ۋەقەگە تازا جىددىي كۆڭۈل بۆلمىدى دېگەن خۇلاسە چىقىرىلدى. ۋەزىيەت ئەنە شۇ. بۈگۈن شۇنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئەۋۋەل بىرىنچى ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت، كەچۈرۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئەسپېر جۇڭگونى يەنە تەنقىد قىلىپ، 21-ئەسىردە نازارەت قىلىش دۆلىتى قۇرۇۋاتقان دۆلەتتۇر، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر 1-ئاينىڭ 24-كۈنى جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن دۆلەت تەۋەلىكىدە نازارەت قىلىش سىستېمىسى قۇرۇپ، ئەقلىي ئىقتىداردىن پايدىلىنىپ، مۇسۇلمان ئاز سانلىقلار ۋە دېموكراتىيە تەلەپ قىلغان نامايىشچىلارغا زىيانكەشلىك قىلدى، دەپ تەنقىد قىلدى. پائالىيەتچىلەر، ئالىملار، چەت ئەل ھۆكۈمەتلىرى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى جۇڭگو شىنجاڭ دائىرىلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرى ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارنى نەزەربەند قىلىپ، قاتتىق نازارەت قىلىشنى يولغا قويغانلىقى ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتىنى تەنقىد قىلغان ئىدى. رېيتېرس ئاگېنتلىقى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېرنىڭ ۋاشىنگتون بىلىم خەزنىسى ۋە ئىستراتېگىيە خەلقئارا تەتقىقات مەركىزىدە سۆزلىگەن سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. بىز نۇتۇق سۆزلەۋاتقان مۇشۇ پەيتتە، جۇڭگو كومپارتىيەسى دەل ھازىر ئەقلىي ئىقتىدارنى ئىشلىتىپ، مۇسۇلمان ئاز سانلىقلارنى ۋە دېموكراتىيە تەلەپ قىلغان نامايىشچىلارنى باستۇرۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر مۇنداق كۆرسەتتى: 21-ئەسىردە مىسلىسىز دەرىجىدە سۆز ئاخباراتنى سېنزور قىلىش ئىقتىدارىغا ئىگە، كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلالايدىغان نازارەت قىلىش خاراكتېرلىك بىر دۆلەت قۇرۇلۇۋاتىدۇ. ئەسپېر، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى دەل ھازىر دىپلوماتىيە، ھەربىي ئىشلار ۋە ئىقتىساد كۈچىدىن پايدىلىنىپ، زورىۋاللىق ۋاسىتىلىرى بىلەن تەھدىت سېلىپ ياكى خەلقئارا پىرىنسىپلارغا خىلاپلىق قىلىپ، ئۆزىنىڭ نىشانىنى ئىشقا ئاشۇرماقتا. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر مۇنداق كۆرسەتتى: گېئورگىي ئوۋرېل بۇ دۆلەتتىن، يەنى جۇڭگودىن پەخىرلەنسە بولىدۇ. ھېلىقى كەلگۈسىدىكى دۆلەتلەر قانداق بولىدۇ؟ دىكتاتور دۆلەتلەر توغرىسىدا كىتاب يازغان ئەنگلىيەلىك گېئورگىي ئوۋرېل بۇ دۆلەت، يەنى جۇڭگودىن پەخىرلەنسە بولىدۇ. ئوۋرېل بىر ھۆكۈمەت، خوجايىن توغرىسىدا يازغان رومانىدا جاسۇسلۇق ۋاسىتىلىرىدىن پايدىلىنىپ، ئۆز دۆلىتى پۇقرالىرىنى نازارەت قىلىش، نازارەت قىلىش، ئۇلارنى قوش مىسلىق تەپەككۇر قىلىشقا مەجبۇرلاش، ئۆزئارا زىددىيەتلىك قىياپەتنى قوبۇل قىلىشنى تەسۋىرلىگەن. ئورۋېل رومانىدا شۇنداق تەسۋىرلىگەن. بۇ يەردە قوش مىسلىق تەپەككۇر دېگەن نېمە؟ ئۆزۈڭ ئۈچۈن دەقىقە ئىچىدە بىر خىل تەپەككۇر قىلىش ۋە شۇ دەقىقە ئىچىدە ئۆزۈڭ تەھدىت ۋە دىكتاتورنىڭ ئالدىغا چۈشۈپ قالغان ۋاقىتتا مەۋجۇت ھۆكۈمەت ياكى مۇستەبىت ھۆكۈمەتنىڭ مەنپەئەتىگە لايىق تەپەككۇر قىلىش. دېمەك، بۇ ئىككى يۈزلىمىچىلىك. جۇڭگو يېقىندا ئىككى يۈزلىمىچىلىك دەپ تەنقىدلەرنى، ئۇيغۇرلارنى تەنقىدلەپ، ھەتتا قولغا ئېلىپ، كېسىم ئېلان قىلدىغۇ. ئەسلى جۇڭگو ھۆكۈمىتى، كومپارتىيە ئىككى يۈزلىمىلىكنى تەنقىد قىلىش ۋە ياكى ئۇلارغا قانۇنلۇق جازا بېرىش توغرا كەلسە، جۇڭگو كومپارتىيەسى، يەنى مۇشۇ كومپارتىيەنى تەشكىللىگەن مىللەتنىڭ سىياسىي ئاۋانگارتلىرىغا ياكى پارتىيە، كومپارتىيەنىڭ سىياسىي ئاۋانگارتلىرىغا جازا بېرىش. ئىككى يۈزلىمىچىلىكتە پەقەت مۇشۇ ھاكىمىيەت، جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتى ئۆزى پەيدا قىلغان تۇرسا، بۇنى ئۇيغۇرلارغا دۆڭگەشنىڭ نېمە زۆرۈرىيىتى بار؟ ئۇيغۇردا بۇنداق خىسلەت، بۇنداق ئەخلاق يوققۇ، ۋەتەنداش؟ رېيتېرس ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى يېقىنقى يىللاردا شىنجاڭدا شەخسلەرگە قارىتىلغان نازارەت قىلىش سىستېمىلىرىنى يېڭىلاپ، جۈملىدىن زور كۆلەملىك كامېرا بىلەن كۆزىتىش سىستېمىسى ۋە ئەقلىي ئىقتىدارلىق نازارەت قىلىش تېخنىكىسىنى ئىشلەتتى. جۇڭگو شىنجاڭ مەسىلىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشىدۇر دەيدۇ. ئۇ يەردىكى مەسىلە دىنىي ئېتىقاد مەسىلىسى ياكى مىللەت مەسىلىسى ئەمەس، بەلكى زوراۋانلىقتىن ۋە بۆلگۈنچىلىكتىن ساقلىنىش مەسىلىسىدۇر. دېمەك، مۇشۇنى دەسلەپتە دۇۋى تور بېتى، يەنى خىتاينىڭ مەركىزىي ئورگان تور بېتى، دۇۋى تور بېتى ئۆزى شۇنداق قويغان ئىدى. بۇ جۈملىنى يېقىندا ئۆزگەرتتى جۇمۇ. نېمە دەپ ئۆزگەرتتى؟ مەندىكى بۆلگۈنچىلىك، يەنى جۇڭگو تېررىتورىيەسىدىن چىقىپ كېتىمىز دېگەن مەنىدىكى بۆلگۈنچىلىكنى ئېلىپ تاشلىدى. بىراق رېيتېرس بۈگۈن بۇنى يەنە شۇنداق ئىشلەتتى. قانداق ئىشلەتتى؟ جۇڭگو شىنجاڭ مەسىلىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشىدۇر، دەيدۇ. ئۇ يەردىكى مەسىلە دىنىي ئېتىقاد مەسىلىسى ياكى مىللەت مەسىلىسى ئەمەس، بەلكى زوراۋانلىقتىن ۋە بۆلگۈنچىلىكتىن ساقلىنىش مەسىلىسىدۇر. خوڭكوڭدا ئۆتكەن يىلى باشلانغان ۋە 7 ئاي داۋاملاشقان نامايىش شياڭگاڭ، يەنى خوڭكوڭ پۇقرالىرىنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىشكە، جىنايەت سادىر قىلغاندا، خاتالىق سادىر قىلغاندا جازالاش ئۈچۈن، سوت قىلىش ئۈچۈن جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش بىلەن باشلانغان نامايىش ئىدى. ئۆتكۈزۈپ بېرىش قانۇن لايىھەسى ئاللىقاچان بىكار قىلىنغان بولسىمۇ، ئارىلىقتا بۇنى لىن جىڭيۆ بىكار قىلدىغۇ نامايىش جەريانى. لېكىن ياشلارنى، خوڭكوڭ ياشلىرىنى ئاساس قىلغان نامايىش پائالىيەتلىرى ئۈزلۈكسىز كۆلەملەشكەن بىر ئەھۋالدا تەرەققىي قىلىپ، ئاللىقاچان جۇڭگو كومپارتىيەسىنىڭ زورىۋان ھاكىمىيىتىگە قارشى تۇرىدىغان بىر مەيدان، دېموكراتىك قارشىلىق كۆرسىتىش ھەرىكىتىگە ئايلاندى.